الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه ومن والاه. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ئەزىز ھۆرمەتلىك ئوقۇغۇچىلار، تۈنۈگۈنكى دەرسىمىزدە ئەۋلەۋىيەتۇل ئەمەل فى زەمەنىل فىتەن، جاھان بۇزۇلۇپ، ئادەملەر ئىسلامدىن يىراقلىشىپ، ئىسلامنىڭ نۇرلىرى ئۆچۈپ، ئەمەل كىشىلەر ئىسلام بىلەن بولغان ئالاقە رىشتىسىنى ئۈزۈشكە باشلىغان زاماندا ئەمەل قىلىشنىڭ مۇھىملىقى، ئەلالىقى ھەققىدە توختىلىپ ئۆتكەنمىز. چۈنكى ئۇ زاماندا ئەمەل قىلغان كىشى بىرىنچىدىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئىبادەت قىلسا، ئىككىنچىدىن، ئۇ كىشىنىڭ ئەمىلى، ھەرىكىتى ۋە قىلىۋاتقان ئىش پائالىيەتلىرى بىلەن ئۇ ئىسلامنىڭ نۇرىنى تارقىتىدىغان، ئىسلامنىڭ كىشىلەرگە ھۆججەتلىك رولىنى جارى قىلدۇرىدىغان، ئۇ ئارقىلىق ھەر بىر ئەمەل قىلغان كىشى ئىسلامدا ئۇستاز، دەۋەتچىلىك سۈپىتىنى، رولىنى ئوينايدىغان بولغاچقا، ئۇنداق زاماندا ئەمەل قىلىش مۇھىم ۋە ئەلا. شۇنداقلا ئۇ ۋاقىتتا ئەمەل قىلىش نۇرغۇن قىيىنچىلىقلارنى، نۇرغۇنلىغان جاپا-مۇشەققەتلەرنى كۆتۈرۈش، ئۈستىگە ئېلىش ۋە ئۇ باسقۇچلاردىن بېسىپ ئۆتەشنى تەلەپ قىلىدىغان بولغاچقا، كەڭرى، ئازادە زاماندا ياكى ياخشىلار زامانىدا، جاھان ئوڭشالغان ۋاقىتتا قىلغان ئەمەل بىلەن ئۇ ۋاقىتتا قىلغان ئەمەلنىڭ پەرقى ئاسمان زېمىن ئارىلىقىدىكىدەك پەرق ۋە دەرىجىسى ئەڭ يۇقىرى. بىز بۇ ھەقتە تۈنۈگۈن توختالغان. بۈگۈنكى دەرسىمىز ئەۋلەۋىيەتۇ ئەمەلىل قەلب ئەلا ئەمەلىل جەۋارى. قەلب ئەمىلىنىڭ، دىل ئەمىلىنىڭ ئەزا ئەمىلىدىن ئەلا ۋە مۇھىملىقى. ھەممىڭلارغا مەلۇم، ئەمەلنىڭ ئورنى ئىككى بولىدۇ. ئەمەلۇل قەلب، ئەمەلۇل جاۋارىھ دەپ. يەنى يۈرەكتە، نىيەتتە قىلىدىغان ئەمەل. چۈنكى ھەر قانداق سۆز، ئىش ھەرىكەت ۋە ھەر قانداق ئىشنىڭ ئاۋۋال بېشى قەلبتە بولىدۇ. ئىنسان قەلبىدىن نىيەت قىلغاندا، ئىرادە قىلغاندا، بەل باغلىغاندا، شۇنى قىلىمەن دەپ قەست قىلغاندا، ئان ئۇ ئەمەل سۆز بولسا ئېغىزىدىن، ئەمەل بولسا باشقا ئەمەل ھەرىكەتلىرىدىن ۋۇجۇدقا چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق تاشقىرى ئەزانىڭ ئەمەللىرىنىڭ بائىسى، قوزغىغۇچىسى ئۇ قەلبنىڭ تۈرتكىسى بىلەن، قەلبنىڭ يادرولۇقى بىلەن ۋە قەلبنىڭ شۇ ئەمەلنى قىلىشقا سەۋەبچى بولۇشى بىلەن بولىدۇ. شۇڭا ئىسلامدا ئەمەلنىڭ ئورنى ئىككى، قەلب ۋە ئەزالار. قەلب ۋە ئەزالار. ئەمما ئەمەلچۇ؟ ئەمەل بىر نەچچىگە بۆلۈنىدۇ. ئېتىقادىي ئەمەل دەپ بۆلۈنىدۇ. لىسانىي، تىلنىڭ ئەمىلى دەپ بۆلۈنىدۇ. جاۋارىھ ئەمەل دەپ بۆلۈنىدۇ. يەنى ئەزا، ئۇستىخانلارنىڭ ئەمىلى دەپ بۆلۈنىدۇ. ئىسلامدا بۇ قەلبنىڭ ئەمىلى جاۋارىھنىڭ ئەمىلىدىن ئەلا، مۇھىم. ومن مرجحات العمل في ميزان الدين أن يكون من أعمال القلوب الباطنة، فإنها مفضلة على أعمال الجوارح الظاهرة. دىننىڭ ئۆلچىمىدە ئەمەللەرنىڭ كۈچلۈك، ئەمەللەرنى كۈچلۈك قىلىدىغان ئامىللاردىن بىرسى ئۇ ئەمەلنىڭ قەلبلەردىكى يوشۇرۇن ئەمەللەردىن بولۇشى. چۈنكى قەلبلەردىكى يوشۇرۇن ئەمەل ئەزالاردىكى ئاشكارا ئەمەلدىن پەزىلەتلىكتۇر. دېمەك، بۇ ئىسلام دىنىنىڭ ئۆلچىمىدە كۈچلۈك بولۇش ۋە يۇقىرى بولۇش، پەزىلەتلىك بولۇشقا سەۋەبچى بولىدىغان ئەمەللەرنىڭ بىرسى ئۇ قەلبنىڭ ئەمىلى بولۇشى لازىم. قەلبنىڭ ئەمىلى بولىدىغان ھەر قانداق ئەمەل دىن ئۆلچىمىدە ئەزالىنىڭ ئەمىلىدىن مۇقەددەم، ئەزالىنىڭ ئەمىلىدىن مۇھىم ۋە ئەزالىنىڭ ئەمىلىدىن ئەۋزەل. بۇنىڭ سەۋەبى بار. بىكاردىن بىكار ئۇنداق بولۇپ قالمايدۇ. ئەۋۋەلەن، بىرىنچىدىن، چۈنكى ئاشكارا ئەمەللەرنىڭ ئۆزى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نەزىرىدە قوبۇل قىلىنمايدۇ، مادامىكى ئۇ ئەمەلگە يوشۇرۇن بولغان ئەمەل ھەمراھ بولمىسا. ئۇ يوشۇرۇن ئەمەل قوبۇل بولۇشنىڭكى ئاساسىدۇر. ئۇ يوشۇرۇن ئەمەل نىيەتتۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگىنىدەك، «إنما الأعمال بالنية أو بالنيات.» پەقەت ئەمەللەر نىيەتكە باغلىق، يەنى ئەمەللەرنىڭ قوبۇل بولۇش بولماسلىقى، ئەمەللەرنىڭ سەھىھ بولۇش بولماسلىقى نىيەتكە باغلىق ياكى نىيەتلەرگە باغلىق دېگەن پەيغەمبەر. نىيەتلەر دېسە، ھەر بىر ئەمەلنىڭ ئىگىسىنىڭ نىيەتلىرىگە باغلىق دېمەكچى. دېمەك، ئەمەلنى قىلغان كىشى ئۆزىنىڭ نىيىتى بىلەن ئانىڭدىن كېيىن ئۇ ئەمىلى قوبۇل بولىدۇ. مەسىلەن، بىر ئىنسان ناماز ئوقۇپتۇ، رىيا قىلىش، باشقىلار، «ۋاي، بۇمۇ ناماز ئوقۇيدىكەنغۇ، ۋاي، بۇمۇ ياخشى مۇسۇلمان ئىكەنغۇ» دېيىۋېلىش ئۈچۈن شۇنداق بىر نامنى ئالاي دەپ ئوقۇغان بولسا، ئۇ ئەمەل قوبۇل بولمايدۇ، ئەجرى ساۋاب بولمايدۇ. مەسىلەن، بىر مۇجاھىدتىن بىرسى، ساختا مۇجاھىدتىن بىرسى، مۇجاھىدلارنىڭ ئارىسىغا ئۇلارنىڭ ئىش ھەرىكەتلىرىنى ئۇققىلى، ئۇلارنىڭ مەخپىيەتچىلىكلىرىنى ساتقىلى ۋە ئۇلارنىڭ سىرلىرىنى باشقىلارغا پاش قىلغىلى كىرىش ئۈچۈن شۇلارنىڭ قىياپىتى بىلەن قىياپەتلىنىپ، كىيىملىرىنى كىيىپ، شۇلا قىلغان ئىبادەتلىرىنى قىلىپ، نىيىتىدە ئۇ بولسا، ئەنە ئۇ كىشىنىڭ ئەمىلى ئاللاھنىڭ ئالدىدا قوبۇل بولمايدۇ ۋە ئۇ سەھىھ بولمايدۇ. ئەگەر بىر كىشى زاكات بېرىپتۇ، بۇ زاكاتنى خەلقىمنىڭ ئالدىدا يۈزۈم تۆكۈلۈپ كەتمىسۇن، پىخسىقكەن، بېخىلكەن، چىدىماسكەن دېمىسۇن، خەلقنىڭ ئالدىدا ھۆرمىتىم، ئىنابىتىم ئاشسۇن، يۇقىرى كۆتەرىلسۇن. بۇ خەلقپەرۋەركەن، مىللەتپەرۋەركەن، كەمبەغەللەرنى يۆلەيدىكەن دېسۇن دېگەن نىيەت بىلەن، ئۇ نىيەت ئاساسىي نىيەت بولۇپ قاپ قالسا، ئەنە ئۇ زاكاتتىن ئىبارەت ئەمەل ھەم قەبۇل بولمايدۇ، ھەم توغرا بولمايدۇ، بۇرادەرلەر. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق سۆز، ھەرىكەتنىڭ ۋە ھەر قانداق ئىشنىڭ بىرىنچى ئامىلى قەلب. قەلب ئامىلىنى چوقۇم ئوڭشاش، ئىسلاھ قىلىش، تۈزەش كېرەك. ئەمدى نىيەت دېگەن نېمە؟ والمراد بالنية، نىيەتتىن مەقسەت ئۆزىنىڭ ئارزۇلىرى ۋە دۇنيالىق ئارزۇلىرىدىن ئايرىلغان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا خالىس بولغان نىيەتنى دەيمىز بىز. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەمەللەردىن پەقەت ئۆزىنىڭ رىزالىقى ئۈچۈن خالىس بولغىنىنى قوبۇل قىلىدۇ. شۇڭلاشقا، ئانداق بولغاندا دۇنياۋىلىق رىغبەتلەر ساي دېگەندەك، مەيلى مەرتىۋىنىڭ ئالىي بولۇشى بولسۇن، مەنپەئەتنىڭ كېلىشى بولسۇن، كىشىلەرنىڭ ئالدىدا ھۆرمەت سازاۋەرگە ئېرىشىش بولسۇن، ياكى گۈزەل ماختاش، ئالقىشلارغا ئېرىشىش بولسۇن، بۇ بىرسى. ئىككىنچى بىرسى رىغباتى زاتىيە، ئۆزىنىڭ قىزغىنلىقى بولسۇن. يەنى ئۆزىنىڭ قىزغىنلىقى، كۆنۈپ قاپتىمەن، مۇشۇنى قىلىشقا ئادەتلىنىپ قاپتىمەن، ياكى بۇنى قىلمىسام كۆڭلۈم خاتىرجەم بولالمايدىكەن، يا بۇ ئەمەللەرنى تاشلىسام ھېچبىر راھەت ئالالمايدىكەنمەن دەپ مىزاجى بولۇۋالغان بولسا بولمايدۇ. مۇسۇلمان ئۇ خالىسۇن، خالىمىسۇن، قوبۇل قىلسۇن، قىلمىسۇن، ئۇنىڭ نىيىتى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا خالىس بولۇشى ۋە ئۆزىنىڭ ئارزۇلىرى ۋە دۇنيالىق ئارزۇلاردىن ئايرىم بولۇشى لازىم. ئاللا تائالا: «وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء» دېدى. «وما أمروا»، ئۇ مۇسۇلمانلار پەقەت ئاللاھقىغىنا ئىبادەت قىلىشقا بۇيرۇلدى. خالىس قىلغان ھالىتىدە ئۇ ئاللا تائالاغا دىننى، يەنى ئىتائەتنى، بويسۇنۇشنى ۋە شىركتىن، كۇپۇردىن مايىل بولغان ھالەتتە دەپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا ئىبادەتنى خالىس قىلىشقا بۇيرۇلدى دېدى. ئىبادەت خالىس بولۇشى كېرەك. ئەگەر ئىبادەتتە مەيلى كىچىك شىرك بولسۇن، مەيلى چوڭ شىرك بولسۇن، قېتىلىپ قالىدىكەن، ئۇ ئىبادەت، ئۇ نېمە بولمايدۇ؟ يەنى ئاللاھقا بولمىغان بولىدۇ. دېمەككى، ئىبادەت، ئەمالۇل جاۋارىھە، ئۇستىخاننىڭ ئەمىلى، ئەزالىنىڭ ئەمىلى ۋە مۇسۇلماننىڭ كۆزىگە كۆرۈنىدىغان ۋە دەپتەرگە خاتىرىلىنىپ قالغان ئەمەللەر ئۇ نىيەتنىڭ توغرا بولۇشىغا باغلىق. ئەمما نىيەتنى ئاللاھ بىلىدۇ، شۇ ئەمەلنىڭ ئىگىسى بىلەن. ئۇنىڭ نىيىتىنى ئۆلچەيدىغانغا، مېتىرلايدىغانغا، نىيىتىنى تەرجىمە قىلىدىغانغا تەرجىمان كەتمەيدۇ، بۇرادەرلەر. بۇنى بىلىشىمىز لازىم ھەم. مانىڭ نىيىتى ئۇنداقكەن، بۇنىڭ نىيىتى مانداكەن، بۇ ئەسلىدە ئۇنداق نىيەت قىلىۋېتىپتىكەن، ئۇ تەرجىمە قىلماڭ ئۇ نىيەتنى. ئۇنداق تەرجىمە قىلماڭ ئۇ نىيەتنى. قەلب پەقەت ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نەزەر ئورنى. ئىنسان نەزەر قىلالمايدۇ ئۇ قەلبكە. ئىنسان زاھىرىسىدىكىنى كۆرەلەيدۇ ۋە زاھىرىسىدىكىگە ھۆكۈم قىلالايدۇ ۋە زاھىرىسىدىكى بىلەن مۇئامىلە قىلىشقا ئىنسان بۇيرۇلغان. ئۇنىڭ قەلبىگە مۇئامىلە قىلىشقا بۇيرۇلمىغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى: «إن الله لا يقبل من العمل إلا ما كان خالصا وابتغي به وجهه.» ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەمەللەردىن پەقەتلا خالىس بولغان ۋە ئۇنىڭ بىلەن ئاللانىڭ رىزالىقى تەلەپ قىلىنغان نەرسىنى قوبۇل قىلىدۇ، دېدى. ھەدىسى قۇدسىيدىمۇ ئاللا تابارەكە ۋە تائالادىن رىۋايەت قىلىنىپ دېدى: «أنا أغنى الشركاء عن الشرك.» مەن شەرىكلەرنىڭ شەرىكتىن بىھاجەتراقىمەن. ھەر قانداق شېرىك شېرىكتىن بىھاجەت ئەسلى. شېرىك قىلغۇسى يوق ھېچقانداق ئىشنى. ئەمما شېرىك قىلىشقا ئېھتىياج بولىدۇ، موھتاج بولىدۇ، شۇنىڭ ئۈچۈن شېرىك قىلىدۇ. ئەمما مەندە بۇنداق موھتاجلىق يوق، مەندە ئاجىزلىق يوق، مەندە باشقىلارنىڭ دەستىكىگە تايىنىش يوق. شۇنداق بولغانلىقى ئۈچۈن مەن شېرىك بىلەن ئىشىم يوق، مەن يالغۇز. كىم بىر ئەمەلنى قىلسا، ئۇ ئەمەلدە مېنىڭ غەيرىمنى شېرىك قىلسا، مەن ئۇ ئەمەلنى شېرىكىگە قويۇپ قويىمەن، دېدى. بىر لەپزىدە، ئۇ ئەمەل شېرىك قىلغان كىشى ئۈچۈن بولىدۇ، مەن ئۇنداق ئەمەلدىن ئادا جۇدا، دېدى. دېمەك، يەنە ئۇنداق ئەمەلنى قەبۇل قىلمايمەن، ساۋابىنى بەرمەيمەن، ئۇ ئەمەلنىڭ ئۇنداق ئادەمگە ھېچ پايدىسى يوق، دېدى. دېمەككى، ئەمەلنىڭ قەبۇل بولۇشى ئۈچۈن يەنىلا نىيەت مۇھىم. ئىككىنچىدىن، يۇقىرىدا بىز قەلب ئەمىلىنىڭكى ئەزالىنىڭ ئەمىلىدىن ئەلا ۋە مۇھىم ئىكەنلىكىگە بىرىنچى نىيەتنى ئاساس قىلغان، نىيەت دېگەن بىرىنچىدىن، ئەمىلى زاھىرلىرىنىڭكى ئاللانىڭ ئالدىدا قەبۇل قىلىنىشى ئۈچۈن يوشۇرۇن ئەمەل بىللە بولمىسا بولمايدۇ دېگەن ھەقتە سۆزلىگەن. ئىككىنچىدىن، چۈنكى قەلب ئۇ ئىنساننىڭ ھەقىقىتى. ئىنساننىڭ ئوڭشىلىش ياكى ئىنساننىڭ بۇزۇلۇش مەركىزى قەلبكە. قەلب ئاساس. سەھىھەيندە بار، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى، ئەلا بىلىپ قويۇڭلار، ھەقىقەتەن ئىنساننىڭ ۋۇجۇدىدا، جىسمىدا بىر چاينام گۆش بار. قاچان ئۇ گۆش ئوڭشالسا، پۈتۈن جىسىم، ئەزا ھەممىسى ئوڭشالدى. قاچان ئۇ بۇزۇلسا، جەسەتنىڭ ھەممىسى بۇزۇلدى. بىلىپ قويۇڭلار، ئۇ قەلب، دېدى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. دېمەك، قەلبنىڭ ئوڭشىلىشى، ئىنساننىڭ ئىدىيىسىنىڭ، ئىنساننىڭ پىكرىنىڭ، ئىنساننىڭ قەلبىنىڭ ئوڭشىلىشى پۈتۈن ئەزالىرىنىڭ ئوڭشىلىشىغا مۇناسىۋەتلىك. ئۇنداق بولغاندا، باش ئوڭشالسا، يېتەكچى ئوڭشالسا، مۇسۇلمانلارنىڭ ئارىسىدىكى يا ھەر قانداق جەمئىيەتتىكى شۇ جەمئىيەتنى ئىدارە قىلىۋاتقان ۋە شۇ جەمئىيەتنىڭ مەركىزىي نۇقتىلىرى بولۇۋاتقان كىشىلەر ئوڭشالسا، ئىنشائاللا، باشقىلار ھەممىسى ئوڭشىلىدۇ. دېمەك، جەمئىيەتنىڭ باشلىرى، يېتەكچىلىرى ئوڭشاش ئۈچۈن ئوڭشىلىشى، ئىسلاھ قىلىش ئۈچۈن ئىسلاھ قىلىنىشى ۋە باشقىلارنى ھەقىقىي يېتەكلەش ئۈچۈن ئۆزى يېتەكلەيدىغان سالاھىيەتكە ئىگە بولۇشى مۇھىم. بۇ ھالدا ئانىڭدىن كېيىن جەمئىيەت ئوڭشىلىدۇ. وبين النبي صلى الله عليه وسلم أن القلب هو موضع نظر الله. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قەلبنىڭ ئۇ ئاللا تائالا قارايدىغان ئورۇن ئىكەنلىكىنى، قەلبنىڭ ئەمىلىنىڭ ئۇنىڭ مۆتىبەر ئىكەنلىكىنى بايان قىلدى. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزىدە، ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرنىڭ ئەزالىرىڭلارغا، سۈرەتلىرىڭلارغا قارىمايدۇ، لېكىن قەلبلىرىڭلارغا قارايدۇ. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بارماقلىرى بىلەن قەلبىگە، مۇشۇ يەرگە ئىشارەت قىلدى. مانا مۇشۇنداق. مەقسەت قوبۇل قىلىش قارىماقلىقى ۋە كۆڭۈل بۆلۈش قارىماقلىقىدۇر. مانا بۇ ھەدىستىنمۇ ھەم ئىنساننىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئالدىدىكى ئېتىبار بېرىدىغان، نەزەرگە ئالىدىغان ئورۇن قەلب ئىكەنلىكىنى بىز بىلدۇق. ئەمما قەلب، بۈگۈنكى كۈندە مېنىڭ قەلبىم ياخشى، نىيىتىم توغرا، كۆڭلۈم ناھايىتى تۈز، مەندە ئۇنداق كۆڭۈلدە باشقا ئىش يوق دېۋېلىپ، ئۆزىنىڭ ئەمەلىي ھەرىكىتى ۋە ھاياتى قەلبى بىلەن بىرلەشمەيدىغان بىر ئىشلار ئوتتۇرىغا چىقتى. بۇ يالغانچىلىق بۇ. ئىنسان ئەتىگەندە نەگە بېرىشنى، ئەتىگەن ئۆيدىن چىقىشتىن بۇرۇن نېمە ئىشلارنى قىلىشنى پىلانلايدۇ-دە، ئويلايدۇ ۋە ئۇ ھەقتە پىكىر قىلىدۇ. بۈگۈن ما ئىشلارنى قىلسام بولغۇدەك دەپ، ئەنىڭدىن كېيىن ئۇ كىيىملىرىنى كىيىپ، قەدەملىرىنى ئېلىپ، شۇ تەرەپكە ماڭىدۇ. ئەمما قوپقانچە كۆزىنى يۇمۇپ چىقىدىغان بىر ئىنسان يوق. ھەتتا ئەتىگىنى سەھەردە نېمە يېيىشنى، نېمە بىلەن ناشتا قىلىشنى، قانداق ئوزۇقلىنىشنى ئويلايدۇ-دە، شۇنى قىلىدۇ. دېمەك، ئۇ قەلب باش، ئەمەل ئۇنىڭ ئەزاسى. ئەگەر قەلبتىن ئىبارەت باشقا ئەمەل ئەزاسى ئەگەشمىسە، ئۇ قەلبنىڭ ياخشى، ساق دېگەنلىكى يالغان ئۇ. وبين القرآن الكريم، قۇرئانى كەرىم ئاخىرەتتە قۇتۇلۇپ، جەننەتكە ئېرىشىشنىڭ پەقەتلا قەلبى ساغلام، يەنى شىركتىن ساغلام، نىپاقتىن ساغلام، ھالاك قىلغۇچى كېسەللەردىن ساغلام بولىدىغان كىشى ئۈچۈن ئىكەنلىكىنى بايان قىلدى. ۋە قەلبى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا يېنىپ تۇرىدىغان كىشىگە بولىدىغانلىقىنى بايان قىلدى. ئاللا دەيدۇ، پەيغەمبىرى، خەلىل، دوستى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ تىلى ئارقىلىق، ولا تخزني يوم يبعثون يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. مېنى ئادەملەر تىرىلدۈرۈلىدىغان كۈندە، يەنى قىيامەت كۈنىدە رەسۋا قىلمىغىن. مال، بالىلار ئەسقاتمايدىغان كۈندە رەسۋا قىلمىغىن، ئەي ئاللاھىم. پەقەت ئاللاغا ساغلام قەلبنى ئەپكەلگەن كىشى مەنپەئەتلىنىدىغان مۇنداق بىر كۈندە مېنى رەسۋا قىلمىغىن، دېدى. مانا، قەلبىڭ سالىم دېدى بۇ يەردە. ئاللا تائالا، وأزلفت الجنة للمتقين غير بعيد، جەننەت مۇتتەقىلەرگە يېقىن قىلىندى. غەيرى بەئىد دېگەن يىراق ئەمەس دېگەندىكىن يېقىن، يېقىن قىلىندى. ئۇلارغا دېيىلىدۇ، مانا بۇ سىلەر دۇنيادا ۋەدە قىلىنغان نەرسىدۇر. يەنى ھەر قانداق ئاللاھقا يېنىپ تۇرىدىغان، ھەفىز، ئاللاھنىڭ ھۇدۇدلىرىنى ساقلاپ تۇرىدىغان، ئۇنتۇمايدىغان كىشىلەر ئۈچۈن ۋەدە قىلىنغان نەرسە. كىم رەھمان تائالادىن غەيىب بىلەن قورقسا ۋە مۇنىب قەلبى بىلەن، يەنى يېنىپ تۇرغۇچى قەلبى بىلەن كەلسە، ئۇنىڭغا جەننەت دەپ ئاللاھ تائالا مانا بۇ يەردە قەلبىن مۇنىب دېدى. قىيامەت كۈنىنىڭ رەسۋالىقىدىن قۇتۇلۇش ئاللاھ تائالاغا ساغلام قەلب بىلەن كەلگەن كىشىلەر ئۈچۈندۇر. جەننەتكە ئېرىشىش رەببىگە يېنىپ تۇرغۇچى قەلبى بىلەن كەلگەن كىشى ئۈچۈندۇر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالادىن تەقۋالىق قىلىش ئۇ ئاللاھنىڭ ئەۋۋەلكى ۋە ئاخىرقىلارغا قىلغان ۋەسىيىتىدۇر. ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ تا بۈگۈنكى كۈنگە قەدەر ئاللاھنىڭ ۋەسىيىتى. ئۇ پەزىلەتلىك ئەمەللەرنىڭ، ياخشى ئەمەللەرنىڭ، دۇنيا ۋە ئاخىرەتتىكى كەسىپلەرنىڭ، دۇنيادىكى ۋە ئاخىرەتتىكى نەتىجە، مەنپەئەتلەرنىڭ ئاساسىدۇر. ئۇ تەقۋالىق قىلىش تېگى-تەكتىدە، مېغىزىدا، جەۋھىرىدە قەلبنىڭ ئىشىدۇر. قەلبنىڭ ئىشى. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ھەدىسىدە، «ئەتتەقۋا ھاھۇنا»، تەقۋالىق دېگەن بۇ يەردە دېدى ۋە قەلبىگە ئۈچ قېتىم ئىشارەت قىلدى. يەنى سۆزنى ئۈچ قېتىم تەكرارلىدى. ئۆزىنىڭ قولى بىلەن ھېس، قولى بىلەن مەيدىسىگە ھېسسىي ئىشارەت قىلىپ تۇرۇپ، تەقۋا مۇشۇ يەردە مۇشۇنداق ئىشارەت قىلىپ تۇرۇپ، ئىسپاتلىغىلى پەيغەمبىرىم، ئۇ تەقۋالىقنى ئەقىل ۋە كۆڭۈللەردە ئىسپاتلاپ قويغىلى. مانا بۇنىڭغا قۇرئانى كەرىم ئىشارە قىلدى، تەقۋالىقلىنى قەلبلىككە ئىزاپ قىلىشلىق بىلەن ئۆزىنىڭ «زالىكە ۋە مەن يۇئەززىم شەئائىرەللاھى فەئىننەھا مىن تەقۋال قۇلۇب» دېدى. يۇقىرىدىكى ئىشلار دەپ بولۇپ، كىم ئاللاھنىڭ شوئارلىرىنى، دىن شوئارلىرىنى ئۇلۇغلىسا، ئۇنى كاتتىلىسا، ئۇنىڭ مۇقەددەسلىكىنى ئېتىراپ قىلسا، تونۇسا، بۇ ئۇ شوئارلارنى ئۇلۇغلىغانلىق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قەلبلەرنىڭكى تەقۋالىقىدىندۇر دېدى. مېنى قەلبتىكى دېمەكچى بۇ يەردە ئىزاپەت پى قەلبتىكى تەقۋالىقتىن بۇ. شوئارنى ئۇلۇغلاش. شۇنىڭ ئۈچۈن دىننى ئۇلۇغلاش، قۇرئاننى ئۇلۇغلاش، ئاللاھنىڭ مۇقەددەساتلىرىنى ئۇلۇغلاش، ئىسلامدىكى ھۇدۇدلارنى ئۇلۇغلاش، ھالال ھارامغا مۇئامىلە قىلىش، ئىسلامنىڭ ھەر بىر ئەمەللىرىگە مۇئامىلە قىلىش، ئۇ ئىنساننىڭ قەلبىدىكى تەقۋالىق بىلەن مۇناسىۋەتلىك، بۇرادەرلەر. دېمەك، مانا بۇ ئايەتتىن ھەم تەقۋالىقنىڭ قەلب ئەمىلى ئىكەنلىكىنى بايان قىلدى. وكل الأخلاق والفضائل والمقامات الربانية التي عنا بها رجال السلوك وأهل التصوف ودعاة التربية الروحية جميعها أمور تتعلق بالقلوب. ئەھلى سۇلۇك، سۇلۇك، ئەھلى سۇلۇكلار كۆڭۈل بۆلگەن، ئەھلى تەسەۋۋۇپلار كۆڭۈل بۆلگەن، روھىي تەربىيەگە چاقىرغۇچىلار كۆڭۈل بۆلگەن رەببانىي ماقام، پەزىلەت، ئەخلاقلارنىڭ ھەممىسى، ئۇنىڭ ھەممىسى قەلبلەرگە ئالاقىدار بولىدىغان ئىشلاردۇر. دۇنياغا قىزىقماسلىق، ئاخىرەتنى ئەلا بىلىش، ئاللاغا خالىسلىق قىلىش، ئىخلاس قىلىش، ئاللانى ۋە ئۇنىڭ پەيغەمبىرىنى ياخشى كۆرۈش، ئاللاغا تەۋەككۈل قىلىش، ئاللانىڭ رەھمىتىنى ئۈمىد قىلىش، ئاللانىڭ ئازابىدىن قورقۇش، ئاللانىڭ نېمەتلىرىگە شۈكۈر قىلىش، ئاللا تائالانىڭ بالا ئىمتىھانلىرىغا سەبرى قىلىش، ئاللا تائالانىڭ قازالىرىغا رازى بولۇش، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى كۆزىتىپ تۇرۇش، ئۆزىدىن ھېساب ئەپ تۇرۇش ۋە ئۇنىڭغا ئوخشىغان ئىشلار مۇشۇ ئەھلى تەسەۋۋۇپ، ئەھلى سۇلۇكلار كۆڭۈل بۆلگەن بۇ ئىشلار، بۇ پەقەت دىننىڭ جەۋھىرىنى، دىننىڭ روھىنى كۆرسىتىپ بېرىدۇ بۇ. قانداق بىر كىشىكى ئۇنىڭغا بۇ ئىشلىرىدىن نەسىبىسى بولمىسا، ئۇ كىشى ئۆزىنىمۇ ھالاك قىلغان ۋە دىنىدىنمۇ زىيان تارتقان كىشى. على نفسه فليبك من ضاع عمره وليس له منها نصيب ولا سهم. ئۆزىگە يىغلىسۇن ئۆمرى زايا بولاپ كەتكەن كىشىلەر. ئۇنداق كىشىگە ئۇ ئۆمرىدىن نەسىبىمۇ يوق ۋە بىر سەھمىمۇ يوق. دېمەك، شۇ دۇنيادا ئۆمرىنى زايا قىلىۋاتقان كىشىلەر ئۆزىگە يىغلىسۇن، ئۇنىڭ ئاخىرەتتە نەسىبىسىمۇ يوق دېدى. دېمەككى، بۇرۇندىن باشلاپ روھنى تەربىيەلەيدىغانلار يۇقىرىقىدەك، ئاللانى ياخشى كۆرۈش، پەيغەمبەرنى ياخشى كۆرۈش دەيمىز، دۇنياغا قىزىقماسلىق، راھەت-پاراغەتكە بېرىلمەسلىك، ئاللاغا ئىشلارنى خالىس قىلىش، ئاللادىن قورقۇش، ئاللاغا قىزىقىش، ئاللا تەرەپكە يۈزلىنىش، نۇرغۇنلىغان ئەمالى قەلبلەر بار. مۇشۇ ئەمەللەرگە بەك ئەھمىيەت بەرگەن. قەلبلەرنى ھالاك قىلىدىغان ھەسەت دەيمىز، ھەسەتتىن، غەزەپتىن ساقلاش ۋە ئۇنىڭدىن باشقا غەيبەت، نەمىمەت، نۇرغۇنلىغان ھەقدە ئۆچ، ئاداۋەت، ئۆچمەنلىك دېگەندەك نۇرغۇن ئىشلاردىن مۇنۇ بۇ قەلبلەرنى تازىلاش ۋە قەلبلەردىن ئۇنى چىقىرىشقا ئەھمىيەت بېرىپ كەلگەن. ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلىدۇ: ثلاث من كن فيه وجد حلاوة الإيمان. ئۈچ تۈرلۈك، ئۈچ خىل ئىش بار. كىمكى ئۇ ئۈچ خىل ئىش ئۇ كىشىدە تېپىلسا، ئۇ كىشى ئىماننىڭ ھالاۋىتىنى تاپتى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىرىنچىسى، ئاللا ۋە ئۇنىڭ پەيغەمبىرىنىڭ ئۇ ئادەمگە ئۇ ئىككىسىدىن باشقا ھەر قانداق نەرسىدىن سۆيۈملۈكرەك بولۇشى. ئەمدى سۆيۈملۈكرەك بولۇشى نېمە بىلەن ئىپادىلىنىدۇ؟ ئاللاھنىڭ زىكرى ۋە ئۇنىڭ پەيغەمبىرىنىڭ زىكرىنى كۆپ قىلىش بىلەن بولىدۇ. بىر ئادەم بىر كىشىنى قانچىكى مۇھەببەت قىلسا، ياخشى كۆرسە، ئۇنىڭ بىرىنچى ئىپادىسى نېمە بولىدۇ؟ ياخشى كۆرگەن مەھبۇبىسىنىڭ رازىلىقىغا ئېرىشىش. ئاشۇ مەھبۇبىسىنى رازى قىلىش، مەھبۇبىسى بىلەن، مەھبۇبىسىگە قارشى كېلىدىغان ئىشنى قىلماي مۇۋاپىق كېلىش، داۋاملىق شۇنىڭ كۆڭلىنى خوش قىلسام دەيدىغان بىر خىل نىيەت ئۇ ئاشىقنىڭ، ئۇ مەھبۇبنىڭ قەلبىدە بولىدۇ. ئاللا ۋە ئۇنىڭ رەسۇلى ئۇنىڭدىن باشقا ھەر نەرسىدىن سۆيۈملۈكرەك بولغان ئادەمنىڭ بىرىنچى نىشانى ئالدى بىلەن ئاللانىڭ رازىلىقى، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئەگىشىش ھەممىدىن ئۈستۈن بولىدۇ. ئىككىنچىدىن، ئۇنىڭغا مۇۋاپىقلىشىش ھەممىدىن ئۈستۈن بولىدۇ. ئۈچىنچىدىن، ئۇنىڭ ئامانەتلىرىنى قوغداش ئۇنىڭ نەزىرىدە ھەممىدىن ئۈستۈن بولىدۇ. تۆتىنچىسى، ئۇنىڭ رىزالىقى يولىدا ئۆزىنىڭ مۇھەببىتىنى ئىسپاتلاشتىن ئۆزىنى ئۇ يولدا ئاتاش، بېغىشلاش، ۋاز كېچىش ۋە ئۆزىدىن ئاللا ۋە ئۇنىڭ مۇھەببىتىنىڭ يولىدا جۇدا بولۇش ئۇنىڭ قولىدىن ناھايەت ئاسان كېلىدىغان بولىدۇ. مانا بۇ مۇھەببەت پۈتۈن ئەمەللەرنىڭ ئاساسى ۋە يادروسى، بۇرادەرلەر. بىر ئىنسان بالىسىنى ياخشى كۆرسە، بالىسىغا ھەر قانداق ئىشنى قىلىپ بېرىدۇ. ئاتا-ئانىسىنى ياخشى كۆرسە، ھەر قانداق ئىشنى قىلىپ بېرىدۇ. بالىسىنىڭ يىغلاپ قېلىشى، بالىسىنىڭ قىيىنچىلىقتا قېلىشى، بالىسىنىڭ جاپا-مۇشەققەتتە قېلىشىنى خالىمايدۇ، مەسىلەن، بىر ئىنسان. ئىككىنچىدىن، بىر ئىنساننى ياخشى كۆرىدۇ. ئۇ كىشى ئۇ ئىنساننى پەقەت ئاللا ئۈچۈن ياخشى كۆرىدۇ. ئەمدى بىر ئادەم بىلەن بولغان مۇناسىۋەت، ئالاقىدە قاراپ باقىدۇ-دە، ئاللا ئۈچۈن بولدىمۇ ياكى ئۆزەمنىڭ تىجارىتى ئۈچۈن، ئىقتىسادى ئۈچۈن ياكى بىر قولۇم-قوشنىلارچىلىقىم ئۈچۈنمۇ، بۇنىڭغا قارايدۇ. ئەڭ ئالدى بىلەن ئەتراپتىكى ئالاقە، مۇناسىۋەت ۋە باغلانچە رىشتە كىم ئۈچۈن بولدى، بۇنى ئويلايدۇ. ۋە ئۈچىنچىسى، كۇپۇرغا يېنىشنى يامان كۆرۈشى، خۇددىكى ئوتقا تاشلىنىشنى يامان كۆرگەندەك دەيدۇ. ئۇ كۇپۇرنى ئوتنى يامان كۆرگەندەك يامان كۆرىدۇ. كۇپۇر ئەمەللەر بىلەن شۇغۇللىنىپ قېلىشنى ئوتنىڭ ئىچىگە كىرىپ، ئوتتا ياشىغاندەك يامان كۆرىدۇ دەيدۇ. دېمەك، مۇسۇلمان كۇپۇردىن قاچىدۇ، نەتىجىدە ئوتنى تاللىيالايدۇ. ئەسھابۇل ئۇخدۇد قانداق بولدى؟ ئوتنى تاللىدى، ئاللا رىزاسى ئۈچۈن ئوتنى تاللىدى. مەسىلەن، ئەسھابۇل ئۇخدۇد، ئىبراھىم ئەلەيھىسسالام قانداق بولدى؟ ئوتنى تاللىدى، كۇپۇردىن قاچىمەن، كۇپۇردىن ساقلىنىمەن دەپ. ھەتتا يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ، رب السجن أحب إلي مما يدعونني إليه دېدى. پەرۋەردىگارىم، مېنى تۈرمىگە تاشلىساڭ، تۈرمىگە كىرىش ماڭا سۆيۈملۈكرەككى، ئەمما ماۋۇلار مېنى چاقىرغان مەسىيەت، گۇناھدىن بۇ ماڭا سۆيۈملۈكرەك دېدى. دېمەك، بىر كىشى بىر نەرسىنى ياخشى كۆرسە، مۇھەببەت قىلسا، ئۇ نەرسىدىن ئايرىلىپ قېلىشنى جاندىن ئايرىلىپ قېلىشتىن قىيىنراق كۆرىدۇ. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ياخشى كۆرگەن ئىنسان ئاللا يامان كۆرىدىغان كۇپۇرنى ئەنە شۇ قەدەر يامان كۆرىدۇ. يەنى بۈگۈن مۇسۇلمانلار مانا بۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى ئەتراپىغا قاراپ بېقىشى لازىم. لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. پەيغەمبىرىم بۇ يەردە، سىلەرنىڭ بىرىڭلار مۇئمىن بولالمايدۇ، تاكى مەن ئۇ بىرىڭلارغا دادىسىدىن، بالىسىدىن، پۈتۈن كىشىلەردىن سۆيۈملۈكراق بولغانغا قەدەر دېدى مانا. مانا ئوتتۇرىغا قويدى، ئىماننى بىر تەرەپتە ۋە ئاتا-ئانا، بالا، ھەممە نەرسىنى بىر تەرەپتە قويدى. قايسىنىڭ مۇھەببىتى تەلەپ ئۈستۈن كەلسە، قايسىنى تاللاش ئۈستۈن كەلسە، قايسىنىڭ تەرىپىدە تۇرۇش ئۈستۈن كەلسە، شۇ تەرەپتە تۇرۇپ قالغان بولسا، ئۇ ۋاقىتتا ئۇ ئىنسان ئۆزىنىڭ تەۋەلىكىنى ۋە كىملىكىنى بىلىۋالسۇن دېدى. ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندى ھەم، جەزمەن بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، قىيامەت قاچان بولىدۇ يا رەسۇلاللا دەپ سورىدى. ئۇ كىشى دېدىكى، پەيغەمبىرىم دېدىكى، ما أعددت لها؟ نېمە تەييارلىدىڭ قىيامەتكە؟ تەييارلىقىڭ نېمە دەيدۇ. قىيامەتكە تەييارلىقسىز بارماسلىق كېرەك. ئۇ كىشى دېدى، ما أعددت لها من كثير صلاة ولا صوم ولا صدقة. مەن قىيامەت ئۈچۈن جىق ناماز، جىق روزا، جىق سەدىقە تەييارلىيالمىدىم. ئۇنداق بىر نامىزىممۇ جىق ئەمەس. لېكىن مەن ئاللاھنى ۋە ئۇنىڭ پەيغەمبىرىنى ياخشى كۆرىمەن، دېۋىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، أنت مع من أحببت، سەن ياخشى كۆرگەن كىشى بىلەن بىللە بولىسەن سەن، دېدى. دېمەك، بۇ ھەم بۈگۈنكى كۈندە، ھوي، بىز ئۆزلىرىنى ياخشى كۆرىمىز، ئۆزلىرىگە مۇھەببىتىمىز بار، ئۆزلىرىنى ئەسلەپ تۇرغۇلۇق، ۋاي قېرىندىشىم، بىز سىلىنى دۇئا قىلىپ تۇرىمىز دېگەن بۇنداق يالغان ياخشى كۆرۈش ئەمەس بۇ. ئۇ ۋاقىتتىكى ساھابىلار كىمنى مۇھەببەت قىلسا، شۇنىڭ سېپىدە بولىدىغان، شۇنىڭ قىلغىنىنى قىلىدىغان، شۇنى دورايدىغان بولىدىكەن. مەسىلەن، بۈگۈنكى كۈندە بىر چولپانلار بار. مۇنا چولپانلارنى ياخشى كۆرسە، بىر كىيىم كىيسە، ۋاي، پالانى چولپاننىڭ ئۈستىدە كىيگەن، كۆرگەن ما كىيىمنى دەپ دەرھال ئۇنى كىيىپ كېتىدىغان. بىرەر بىر جەمئىيەتتە ئورنى بار، ئىمتىيازى بار ئادەمنى بىرسى بىر ماشىنا مىنسە، پالانى بىر ماشىنا مىنىپتۇ دەپ، ئۇ ماشىنىنى ئالغۇسى كەپ كېتىدىغان. ياكى بىرەر ئۆيدىن بىرنى ساپ ئولتۇرغان بولسا، ۋاي، پۇستانىنىڭ سالغان ئۆيى مۇنداقكەن دەپ، ئۇنى سالغۇسى كەپ كېتىدىغان. دېمەك، شۇنىڭغا ئەگىشىش ۋە شۇنىڭ قىلغىنىنى قىلىش، شۇ قانداق ياشىغان بولسا، شۇنداق ياشاشنى ۋۇجۇدقا چىقىرالايدىغان مۇھەببەت، بۇ ئانىڭدىن كېيىن شۇ سۆيگەن ئادەم بىلەن بىللە قىلىدىغان مۇھەببەت. ئاغزىدا مەن سۆيىمەن، مەن ياخشى كۆرىمەن دەپ قويۇپ كەتكەن بولسا، يالغان مۇھەببەت ئۇ. مانا بۇنى ئەبى مۇسا رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسى تەكىتلىدى. پەيغەمبىرىمغا دېيىلىندى، بىر ئادەم بىر قەۋمنى ياخشى كۆرىدۇ، ۋاھالەنكى ئۇ ئادەم ئۇلارغا قېتىلماقلىق. پەيغەمبىرىم، المرء مع من أحب دېدى. ئىنسان ياخشى كۆرگەن كىشىلەر بىلەن دېدى. مانا بۇ ھەدىسلەر شۇنىڭغا دالالەت قىلدىكى، ئاللانى ياخشى كۆرۈش، ئاللانىڭ پەيغەمبىرىنى ياخشى كۆرۈش، ئاللانىڭ سالىھ بەندىلىرىنى ياخشى كۆرۈش، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا يېقىنلاشتۇرۇۋاتقان كاتتا ئەمەللەر. گەرچە ئۇ ئادەم بىلەن جىق ناماز، روزا، سەدىقە بولمىسىمۇ. وما ذاك، بۇنداق بولۇشى، چۈنكى بۇ پاك مۇھەببەت قەلبلەرنىڭ ئەمىلىدىن بولغان ئەمەل. ئۇ قەلبلەرنىڭ ئەمىلىگە ئۇنىڭ ئورنى بار يا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قېشىدا. دەل ئۇنىڭ ئەكسىچە، مۇئمىنلەرنى دۈشمەن تۇتۇش، مۇئمىنلەرنى يامان كۆرۈش، مۇئمىنلەردىن نەپرەتلىنىش ۋە مۇئمىنلەرگە زىيانكەشلىك قىلىش ئەڭ يامان ئەمەل ۋە ئاللا تائالانىڭ ئالدىدا ئەڭ ئىنساننى ھالاك قىلىۋېتىدىغان ئەمەل، بۇرادەرلەر. مۇشۇ مەنا ئۈچۈن بەزى چوڭلار مۇنداق دەيتتى: أحب الصالحين ولست منهم، عساني أن أنال بهم شفاعة، وأكره من بضاعته المعاصي، وإن كنا سواء في البضاعة دەيتتى. مەن سالىھلارنى ياخشى كۆرىمەن، ۋاھالەنكى سالىھلاردىن ئەمەس. ئۆزۈم سالىھ ئەمەس، سالىھنى ياخشى كۆرىمەن. بەلكىم بۇ سالىھلارنى ياخشى كۆرگەنلىكىم مېنى ئۇلارنىڭ شاپائىتىگە ئېرىشتۈرەر. أن أنال دېگەن أن مەسدەر، مەسدەرگە ئايلاندۇرۇپ، مەسدەر تەرجىمە قىلىۋاتىق، ئۇلارنىڭ شاپائىتىگە ئېرىشتۈرەر. مەن دەسمىسى مەسىيەت بولغان كىشىنى يامان كۆرىمەن، گەرچە بىز دەسمىدە باراۋەر بولساقمۇ. مېنىڭمۇ دەسمىم گۇناھ مەسىيەت، ئۇنىڭمۇ دەسمىسى گۇناھ مەسىيەت. مەن ئاسىينى يامان كۆرىمەن، سالىھنى ياخشى كۆرىمەن. گەرچە مەن پاسىق بولساممۇ، پاسىقنى يامان كۆرىمەن. سالىھ بولمىساممۇ، سالىھنى ياخشى كۆرىمەن، دېدى. ئاللا ئۈچۈن ياخشى كۆرۈش، ئاللا ئۈچۈن دۈشمەن تۇتۇش ئىمان، مۇكەممەل ئىماننىڭ جۈملىسىدىندۇر. مانا بۇ قەلبلەرنىڭ ئەمەللىرىدىن. ھەدىستە بار، من أحب لله وأبغض لله وأعطى لله ومنع لله فقد استكمل الإيمان. كىم ئاللاھ ئۈچۈن ياخشى كۆرسە، ئاللاھ ئۈچۈن دۈشمەن تۇتسا، ئاللاھ ئۈچۈن بەرسە، ئاللاھ ئۈچۈن توسسا، بۇ ئادەم ئىماننى مۇكەممەل قىلغان بولدى دەيدۇ. ئەمدى ھەممىڭلارغا مەلۇم، بۇ يەردە بىر مەپئۇل بار. من أحبه وأبغضه وأعطاه دەپ بىر مەپئۇل بار. مەپئۇلنى ھەزىپ قىلىش بۇ يەردە ئومۇملاشتۇرۇش ئۈچۈن. مەيلى سۆز، مەيلى ئىش-ھەرىكەت، مەيلى ئىنسان، مەيلى ھەر قانداق بىر شەيئى بولسۇن، ئۇنى ئاللاھ ئۈچۈن ياخشى كۆرەپتۇ، يا ئاللاھ ئۈچۈن يامان كۆرگەن بولسا، بۇ ئىماننىڭ تەلىپى ئۇ دەيدۇ. بىر ئىنساننى ياخشى كۆرەپتۇ، ئۇ مۇئمىن بولغانلىقى ئۈچۈن. بىر ئىنساننى يامان كۆرەپتۇ، ئۇ مۇئمىن بولمىغانلىقى ئۈچۈن. بىر تۇپراقنى ياخشى كۆرەپتۇ، ئۇ تۇپراقتا ئاللاھنىڭ شەرىئىتى بولغانلىقى ئۈچۈن يا دىنى بولغانلىقى ئۈچۈن. بىر تۇپراقنى يامان كۆرەپتۇ، ئۇ شەرىئەت، ئۇ تۇپراقتا ئۇ دىن بولمىغانلىقى ئۈچۈن. أوثق عرى الإيمان، ئىمان تۇتقىلىرىنىڭ مەزمۇتى ئاللاھ بارىسىدا دوستلىشىش، ئاللاھ بارىسىدا دۈشمەنلىشىش، ئاللاھ بارىسىدا ياخشى كۆرۈش، ئاللاھ بارىسىدا يامان كۆرۈش دېدى. ئەمدى الحب في الله والبغض في الله قەلبنىڭ ئەمىلى. الموالاة في الله، المعاداة في الله دېگەن قەلبتىن چىققان ئەمەل، ھەرىكەتنىڭ ئەمىلى. قەلبىدە ياخشى كۆرۈپ تۇرۇپ، ئەمەل ھەرىكىتىدە ئۇنى زىيارەت قىلىدىغان، ئۇنىڭ بىلەن پاراڭلىشىپ ئولتۇرىدىغان، ئۇنىڭغا ياردەم قىلىدىغان، ئۇنىڭ بىلەن بىردەم سۆھبەت قىلىدىغان بۇ ئەمەل، بۇ ئىبادەت بۇ. مۇئمىن بىلەن مۇڭدىشىش، مۇئمىن بىلەن پاراڭلىشىش، مۇئمىننىڭ ئىشلىرىنى قىلىش، مۇئمىن مۇسۇلمانلارغا ياردەم قىلىش، ھەر قاندىقى بۇ ئىبادەت بۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنى ئانداق ئاددىي كۆرمەسلىكىمىز لازىم، بۇرادەرلەر. مۇسۇلمانلار مۇسۇلماننىڭ خىزمىتىنى قىلىش، مۇسۇلمان ئۈچۈن ئويلىنىش، ھەتتا بىر مۇسۇلماننى بېرىپ زىيارەت قىلىش، مۇسۇلماننىڭغا يېتىدىغان قانداق مەنپەئەت، بۇ ئىبادەت بۇ. شۇنىڭ ئۈچۈن بەزى دىيانەتلىك كىشىلەرنىڭ، ئومۇمەتەن، بەزى دىيانەتلىك كىشىلەرنىڭ ۋە خاسسەتەن دەۋەتچىلەرنىڭ كۆڭۈل بۆلگەنلىكىدىن ئەجەبلىنىمىز. بەزى ئەدەپ ۋە ئەخلاقلارغا كۆڭۈل بۆلگەنلىكىدىن، ئۇ ئەدەپ ئەخلاقلار تاشقىرىغا ئالاقىدار ئەدەپ ئەخلاقلارغا كۆڭۈل بۆلگەنلىكىدىن ئەجەبلىنىمىز. بەكرەك تېگىگە كۆڭۈل بۆلگەندىن بەكرەك. شەكىلگە كۆڭۈل بۆلگەنلىكىدىن ئەجەبلىنىمىز، جەۋھەرگە كۆڭۈل بۆلگەندىن بەكرەك دەيدۇ. مەسىلەن، كىيىمنى قىسقا كىيىش، ئىشتاننى تىزىدا كىيىش، بۇرۇتنى چۈشۈرتۈش ياكى قىرقىۋېتىش، ساقالنى ئۇزۇن قويۇش دېگەندەك، ئايال كىشىنىڭ ھىجابىنىڭ سۈرىتى، ئايال كىشىنىڭ ھىجابىغا قارىساق، مۇنبەرلەرنىڭ پەشتاقلىرىنىڭ سانى، قانچە مۇنبەرنىڭ پاشتىقى ئېگىز، ئىككى قولنى قويۇش يولى، ئىككى قولنى مۇشۇنداق قويىدىغان ۋە ياكى ئىككى پۇتىنى قويۇش يولى نامازدا تۇرغان جەريانلىرىدا، شۇنىڭغىچىلىك بۇ ئىشلاردىن ئالاقىدار بولىدۇ. ئۇ سۈرەت شەكلىگە ئالاقىدار بولىدۇ، بەكرەك جەۋھەر روھقا ئالاقىدار بولغانلىقتىن. مانا بۇ ئورنى قانداق بولاپ كەتسۇن، دىندىكى ئەۋلەۋىيەتنى ئالمايدۇ يا. زاھىر ئەمەل. مانا مۇشۇنداق ئەمەللەر شۇنداقلا قارىساق، ئەزا ئەمىلى. زاھىر ئەمەل، باتىن ئەمەلنىڭ ئورنىنى ئالمايدۇ. ئەمما مانا مۇشۇنداق ساقىلى ئۇزۇن، يەكتىكى كالتە، سەللىسى چوڭ، بۇرۇتى قىسقا، ھىجابىغا قارايدىغان بولساق، ئۇنىڭ ھىجابلىرىدىن كىم ۋە قانداقلىقىنى ئۇققىلى بولمايدىغان كىشىلەرنىڭ نىيىتى، سۆزى، ئەمەل ھەرىكىتى، مۇسۇلمانلارنىڭ غەيۋىتىنى قىلىشى، شىكايىتىنى قىلىشى، چېقىمچىلىق قىلىشى، دۈشمەن تۇتۇشى، سەپ ئايرىشى، مەيدان دەپ ئۆزىنىڭ قېرىنداشلىرىنى يەكلىشى، بۇ ناھايەت ئەڭ يامان ۋە خەتەرلىك ئەمەل. ولقد لاحظت للأسف الشديد أن كثيرا ممن يدققون في تلك الأمور الظاهرة وأمثالها. مەن بەك ئەپسۇسلىنىمەن، بۇ ئاشكارا ئىشلاردا ۋە ئۇنىڭغا ئوخشىغان ئىشلاردا ئىنچىكىلەيدىغان كىشىلەرنىڭ كۆپىنچىسى، ھەممىسى دېمەيمەن، بۇنداق ئىنچىكىلەشتىن خەۋەرسىز قالغانلىقىنى ۋە ئۇنداق ئىنچىكىلەشكە پەرۋا قىلمىغانلىقىنى، قاتتىق خەتەرلىك، تەسىرى چوڭقۇر بولغان ئىشلاردا پەرۋا قىلمىغانلىقىنى كۆرۈۋاتىمەن. ئاتا-ئانىغا ياخشىلىق قىلىش، ئۇرۇق-تۇغقانچىلىق مۇناسىۋەتنى ئۇلاش، ئامانەتلەرنى ئادا قىلىش، ھەق-ھوقۇقلارغا رىئايە قىلىش، قىلغان ئىشىنى پۇختا، ياخشى قىلىش، ھەر بىر ھەق ئىگىسىگە ئۇنىڭ ھەققىنى بېرىش، ئاللانىڭ مەخلۇقلىرىغا رەھمى قىلىش، بولۇپمۇ ئۇلارنىڭ ئىچىدىن ئاجىزلارغا رەھمى قىلىش، جەزمى بولغان، يەنى كەسكىن ھارام قىلىنغان ئىشلاردىن ساقلىنىش ۋە شۇنىڭدىن باشقا، ئاللا تائالا ئۇنىڭ بىلەن مۆمىنلەرنى ئۆزىنىڭ كىتابىدا سۈپەتلىگەن سۈرە ئەنپال سۈرىلىرىنىڭ باشلىرى، سۈرە مۆمىنلەرنىڭ ئەۋۋىلى، سۈرە پۇرقاننىڭ ئاخىرىسى ۋە ئۇنىڭدىن باشقا سۈپەتلىگەن ئىشلارغا پەرۋا قىلمىغانلىقىنى كۆرۈۋاتىمەن. مانا بۈگۈن قارايدىغان بولساق، مۇسۇلمانلارنىڭ ھەقىقەتەن زادى زاھىر ئەمەللەرگە شۇنداق ئەھمىيەت بېرىپ كەتكەن، بۇرادەرلەر. نامازغا قارىساق، ئۇ قىرائەتلەرنىڭ ئاھاڭلىرى، مەخرەجلىرى، كەلىمىلەرنىڭ غۇننە-غۇننىلىرىگىچىلىك كۆڭۈل بۆلۈپ كېتىشلىرىگە قارايدىغان بولساق، ئەمما پۈتۈن دىققىتى مەركىزى شۇ قانداق قىلسام گۈزەل ئوقۇيامەن، قانداق قىلسام چىرايلىق قىلامەن، قانداق قىلسام مۇشۇ جامائەتنى يىغامەن دەپ، ئۇ نامازنىڭ خۇشۇلىرى، خۇزۇلىرىدىن مەھرۇم قالغان. ھەقىقەتەن زادى ئۆزىنى تەقۋا، مۇتتەقى چاغلايدىغان كىشىلەر بىر ساقىلىنى ئۇزۇن قوياپسەن ياكى قىسقا قوياپسەن دەپ، ساقالنىڭ ئۇزۇن قىسقىلىقىدا تالىشىپ، ئۆزىنىڭ قېرىنداشلىرىدىن ئادا-جۇدا بولىدىغان، ئادا-جۇدا بولىدىغان، ئۇنى پاسىقلىق بىلەن ئەيىبلەيدىغان، ھەتتا تېخى مۇرتەتلىك بىلەن، مۇرجىئىلىك بىلەن، ئەلمانىيلىكلەر بىلەن ئەيىبلەيدىغان، ئۇنىڭ بىلەن ئالاقە مۇناسىۋەتلەرنى ئۈزىدىغان، ئامانەتلەرنى يەپ كېتىدىغان، ئامانەتلەرنى يەپ كېتىدىغان، مانا مۇشۇنداق ئىشلار ئوتتۇرىمىزدا چىقتى. ئاتا-ئانىلىرىنى تېخى ئادا-جۇدا بولۇپ، يەنە بىز ئۇنىڭ بىلەن مۇھەببەت نەپرىتىمىز ئېنىق، بايرىقىمىز روشەن، بىز ئاللا بارىسىدا ياخشى كۆرىمىز، ئاللا بارىسىدا دۈشمەن تۇتىمىز دەپ، ئۆزىنىڭ ئاتا-ئانىلىرىدىن تېنىشىدىغان، ئاتا-ئانىلىرىنى يامان كۆرىدىغان، ئاتا-ئانىلىرىغا سالام-سائەت قىلمايدىغان، ئاتا-ئانىلىرىغا ھۆرمەت قىلمايدىغان مانا مۇشۇنداق ئىشلار بىزنىڭ جەمئىيىتىمىزدە ئىنتايىن مەۋجۇت بولاپ كەتتى، مۇسۇلمانلار. مەسچىتكە كېلىپ تۇرۇپ ئايىغى غۇلايدىغان، بىر ئورۇنغا بىللە كەلسە تەبلىغ قىلماقچى ئۇ، تەبلىغ قىلىمەن دەپ تەبلىغ قىلىدىغان، ئەمما تەبلىغىدا قېشىدىكى پەرىقىلەرنى تەنقىد قىلىدىغان، قېشىدىكى جامائەتلەرگە ئەزىيەت يەتكۈزىدىغان، قېشىدىكى ئۆزىنىڭ يولىدا بولمىغان مۇخالىپ كىشىلەرگە قارىتا زەربە بېرىدىغان، ئۆچمەنلىك، ئاداۋەت ئۇرۇقلىرىنى چاچىدىغان ئىشلار ئەۋج ئېلىپ كەتتى، بۇرادەرلەر. ھەتتا شۇنداق ھىجابلىنىش سۈرەتلىرى ئۇنىڭ ھەقىقەتەن ھىجابىغا ئەھمىيەت بەرسە ئۆزىنىڭ جىسىم جەسىتىنى، ئەمما تىلىنى ياغمايدىغان، قولىنى ياغمايدىغان، داۋاملىق ئۆزئارا مەسخىرە قىلىش، ئەيىبلاش، بىر-بىرىنىڭ غەيۋىتىنى قىلىش، بىر-بىرىنى يامان كۆرسىتىش، نەپرەتلەندۈرۈش، ئۇنىڭكى ئەيىبلىرىنى ئېچىپ، خەلق ئالەملەرگە يېيىپ، كوچىلاردا ئۇنىڭ يۈزىنى تۆكىدىغان، مانا بۇ ئىشلار مۇسۇلمانلارغا ئەھمىيەت بېرىدۇ. بىر مۇسۇلمان بىر مۇسۇلماننى ئۆلتۈرۈش قانداق گۇناھ مەسىيەت ئىكەنلىكىنى بىلگەن بولسا، ئەمما ئۇنىڭ ئابرۇيىنى تۆكۈش، ئىناۋىتىنى يەرگە ئۇرۇش، ئۇنىڭ يۈزىنى چۈشۈرۈش، مەسىلەن، بۇنىڭ قانداق دەرىجىدە ئوخشاش گۇناھ بولىدىغانلىقىنى مۇسۇلمانلار بىلمىدى. بىرسى ئاشكارا، بىرسى يوشۇرۇن، بىرسى جىسمانىي تەرەپتىن ئۆلتۈرۈش، يەنە بىر تەرەپتىن ئۇنىڭ قېنىنى ئېقىتىپ ئۆلتۈرۈش بولسا، يەنە بىر تەرەپتىن ئۇنىڭ يۈرىكىنى ئازابلاپ ئۆلتۈرۈش بولدى. بۇنى بىلمىدى. دېمەك، مانا مۇشۇنداق ئەۋلەۋىياتۇل ئەمەلدە قەلب ئەمەللىرىگە، قەلبىنى ئوڭشاش، مۇسۇلمانغا مۇھەببەت قىلىدىغان، دۈشمەن تۇتۇشنىڭ ئورنىغا، مۇسۇلماننى چەتكە قېقىشنىڭ ئورنىغا قېشىغا تارتىدىغان، ئادا-جۇدا بولۇشنىڭ ئورنىغا يېقىن تۇرۇپ، ئۇنىڭغا تەربىيە بېرىدىغان ئەمەللەرنىڭ ئورنىغا دائىم مۇسۇلماننى قامچىلايدىغان ۋە ئەتراپىغا زەربە بېرىدىغان ئىشلار كەپ چىقتى. لقد أعجبتني كلمة قالها الأخ الداعية الموفق دكتور حسن هدهد في أمريكا. مېنى ئامېرىكىدا ياشاۋاتقان دوكتور دەۋەتچى قېرىندىشىم ھەسسان ھۇدھۇد دېگەن بىر سۆز ھەيران قالدۇردى. ئۇ كىشى ئوت يۈرەك، بەزى قېرىنداشلارغا ئوت يۈرەك، ئۆزى ۋە باشقا ئىنسانلارغا كەسكىن شەرئىي يول بىلەن بوغۇزلانغان ھالال گۆشلەرنىڭ ئىشلىرىدا، مەسىلەن، چىڭ تۇرغان كىشىلەرگە ئىنكار قىلىپ ۋە ئۇلارنىڭ مۇشۇنىڭدا بەك توغرىنى تەلەپ قىلغانلىقىغا ئىنكار قىلىپ ۋە ئۇلارنىڭكى تائامدا، يېمەكتە چوچقا گۆشىنىڭ تەسىرى يا ئۇنىڭ يېغىنىڭ تەسىرىدىن بولاپ قېلىش ئېھتىماللىقىدىن تەپتىش قىلغانلىقىغا ئىنكار قىلىپ، گەرچە بولاپ قالسىمۇ، 1% بولاپ قالا يا 1% بولاپ قالا، بۇنىڭغا ئىنكار قىلىپ مۇنداق دېدى، ۋاھالەنكى پەرۋا قىلمايدۇ، ئۆزىنىڭ قېرىنداشلىرىنىڭ گۆشىنى يېيىشنى، ئۆزىنىڭ قېرىنداشلىرىنىڭ گۆشىنى ئۆلۈك ھالىتىدە يېيىشكە پەرۋا قىلماي، بىر كۈندە بىر نەچچە قېتىم، ھەتتا ئۇ ئۇلار ئۈچۈن شۈبھىلەرنى توقۇيدۇ، يا ئۇلارغا تۆھمەتلەرنى ئويدۇرۇپ چىقىدۇ، يا ئۇنىڭغا، ئۇنى تۆھمەتلەرنى، تۆھمەت قىلغان بولسا، باشقىلار ئۇنىڭغا تەستىقلايدۇ ۋە ئۇنى تارقىتىدۇ. ئەگەر ئۇنى ئۇ توقۇغۇچى بولمىسىمۇ، مانا بۇ گەپ مېنى ھەيران قالدۇردى دەيدۇ. ئاشۇنداق بەزى ئوت يۈرەك قېرىنداشلار شەرئىي يول بىلەن ئوچۇقتىن ئوچۇق بوغۇزلانغان ھالال گۆشتە، مەسىلەن، ئاشۇنىڭ ئۆزىدىمۇ، ھوي، بۇنىڭكىنى كىم بوغۇزلىدى؟ مۇسۇلمان بوغۇزلىدىمۇ، بىسمىللا دەپ بوغۇزلىدىمۇ، بوغۇزلىمىدىمۇ؟ مۇسۇلمان بوغۇزلىغان بولسىمۇ، بىسمىللا دەپ بوغۇزلىدىمۇ، بوغۇزلىمىدىمۇ؟ بۇ قوينى نېمە بىلەن باقتى؟ نېمە يېدى بۇ قوي؟ بۇ توخۇ نېمە يەپ يوغىنىدى؟ دەيدىغان. بۇ قاچىدا كىم تاماق يېدى؟ قانداق تاماق يېدى دەيدىغان مۇشۇنداق كىشىلەرگە ئىنكار قىلىپ، ئۇنىڭ نۇرغۇنلىغان غەيۋىتىنى قىلىپ، شىكايىتىنى قىلىپ، تىللاپ، مەسخىرە قىلىۋاتقانلىقىنى مەن ھەيران قالدۇردى مېنى دەيدۇ. بۇنداق ئىشلارمۇ بىزنىڭ جەمئىيىتىمىزدە بولدى، بۇرادەرلەر. بىر قاچا بولۇپ قالسا، ھوي، بۇ قاچىدا كىم تاماق يېدى؟ ئۇنى ئۈچ قېتىم يۇۋاتقان بولسىمۇ، كىم تاماق يېدى؟ قانداق ئادەم تاماق يېدى؟ ئەتكەن تاماقنىڭ يېغى، يەنى ئىشلەتكەن ماي، قانداق ماي؟ گۆشنى كىم ئۆلتەردى؟ قانداق ئۆلتەردى؟ نەدە ئۆلتەردى؟ بىسمىللا دېدىمۇ، دېمىدىمۇ؟ بۇ تائامنىڭ تۇزلىرىچۇ؟ بۇ تائامنىڭ تېتىتقۇلىرىچۇ؟ دېگەنگە ئوخشاش ئاشۇنچىۋالا ھالال ئىشلارنىڭ ئۆزىدە ئىنچىكىلەپ، ئىنچىكىلەپ چىڭىپ كېتىدىغان، شۇ سەۋەبلىك، ھوي، بۇ پالانى تاماقخانىغا كېلىپ تاماق يەۋاتىدۇ، پۇستانىدىن گۆش ئەپ، گۆش ئىشلەۋاتىدۇ دەپ، ئۇنىڭدىن ئادا-جۇدا بولىدىغان، دۈشمەن تۇتىدىغان، مۇناسىۋەتنى ئۈزىدىغان، ئۇنىڭ بىلەن كەينىنى قىلىشىدىغان ئىشلار ئوتتۇرىغا چىقتى. بۇ ئىشلارنى ئوڭشاش ئەمەس، بۇزۇش ئىدى بۇ. چۈنكى بۇ ھەممىسى ئەمالۇل جاۋارىھ، ئەمالۇ زاھىرە، ئەمما ئۇنىڭ ئالدىدا ئەمالۇل قەلب مۇھىم ئىدى. ئەينە مۇسۇلمانغا ياخشى گۇمان قىلىدىغان، مۇسۇلماننىڭ بىرەر خاتالىقىنى كۆرۈپ قالسىمۇ ھەم ئۇ خاتالىقىنى ياخشىغا تەۋىل قىلىدىغان. ئە يەردە بىر تال كىتابتىن بىرنى، مەسىلەن، نەئۇزۇبىللا، قۇرئاندىن بىرنى دەسسەپ سالغان بولسا، ھەي، ئاۋۇ دېگەن كاپىر بولدى ياۋا، دىندىن چىقتى ياۋا دېمەستىن، ئانىڭ قۇرئان ئىكەنلىكىنى بىلمىگەن ئوخشايدۇ، بولمىسا دەسسەيدىغان ئادەم ئەمەستى. ياكى ئۇ كۆزى كۆرمەيدىغان ئوخشايدۇ، ئۇ دەسسەيدىغان ئەمەستى يا كۆرمىگەن ئوخشايدۇ دەپ گۇمان قىلىدىغان، بۇنىڭ ئورنىغا، ھوي، ئانىڭغا دەسسىدى، ئۇ مۇسۇلمان ئەمەسكەن ئۇ، قۇرئانغا دەسسەمتىدۇ ئۇ دەيدىغان بۇنداق ئىشلارنى قىلماسلىقىمىز لازىم. ئۇ ناماز ئوقۇيدىغان، روزا تۇتىدىغان، ئاللانى تونۇيدىغان مۇسۇلمان بولسا، ئۇ مۇسۇلماننى ياخشى گۇمان قىلىشىمىز لازىم. داۋاملىق ياخشى گۇمان قىلىشىمىز لازىم. ھەتتا يامان ئەمەللەرنىڭ ئۈستىدە تۇرغان بولسا، بىر گۇناھنىڭ ئۈستىدە تۇرۇپ قالغان بولسا، مەسىلەن، شۇ ئەمەلنى بىلمەي قىلغان ئوخشايدۇ بەلكىم. ياكى باشقا بىر نىيەتتە ئويلاپ قىلغان ئوخشايدۇ بەلكىم دەپ، ئۇنىڭغا بولغان دۈشمەنلىك، ئاداۋەتنى كۈچەيتىپ، ئادا-جۇدا بىز تاشلايمىز ئەمەس، بېرىپ چىرايلىقچە نەسىھەت قىلىپ، بۇرادىرىم دېيىشىمىز لازىم بىزنىڭكى. مانا مۇشۇنداق ئەمالى جاۋارىھلىگە كۆڭۈل بۆلىدىغان، ئەمالى جاۋارىھلىگە ئەھمىيەت بېرىدىغان، ئەزالىنىڭ ئەمەللىرىگە ئەھمىيەت بېرىدىغان، ئۇنى ناھايىتى چىڭ تۇتىدىغان، ئەمما نىيىتى بولسا مۇسۇلمانغا نىسبەتەن بەكمۇ يامان، بۇنداق ئىشلار ناھايىتى ئەۋجەپ كېتىۋاتىدۇ. شۇڭا ئاللاھنىڭ دىنىدە ۋە ئىسلام ئۆلچىمىدە قەلبنىڭ ئەمىلى ئەزانىڭ ئەمىلىدىن ھەر دائىم ئەۋزەل، ئەلا، مۇھىم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى ئەمەللەرنى لاياقىتىدە تونۇپ، لاياقىتىدە ئەمەل قىلىدىغان، ئىسلامنىڭ ئەمەللىرىنىڭ ھەممىسىنى ئۆزىنىڭ ئورنىدا ئەمەل قىلىدىغان قىلسۇن. ئۇلۇغ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەمەللىرىمىزنى ياخشىلاپ بەرسۇن. ئۇلۇغ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇ دەرسلىرىمىزنى داۋام ئەتكىنى نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.